أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق اللہ العظیم. آج ہم ایسی صورت کے بارے میں بات کریں گے کہ جس صورت کے لیے سرور کونین رحمت للعالمین خاتم النبیین دونوں جہانوں کے سردار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی پاک ذات نے ارشاد فرمایا ہے کہ جس کا مفہوم ہے کہ دنیا میں جو کچھ بھی ہے اس سے زیادہ محبوب ہے مجھے یہ صورت، اور وہ صورت ہے سورہ فتح. کہ جب صلح حدیبیہ ہونے کے بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام کے قریب گئے واپسی میں، تو نبی علیہ الصلوۃ والسلام اٹھنی پہ سوار تھے اور جا رہے تھے. تو اللہ کے نبی کو سلام کیا، اللہ کے نبی نے کوئی جواب نہ دیا. تھوڑی دیر رکے، حضرت عمر نے دوبارہ سلام کیا، اللہ کے نبی نے کوئی جواب نہ دیا. حضرت عمر تیسری دفعہ پھر رکے، حضرت عمر نے تھوڑی دیر کے بعد پھر سلام کیا، اللہ کے نبی نے پھر کوئی جواب نہ دیا. حدیث میں آتا ہے کہ جس کا مفہوم ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی پاک ذات جس کے لیے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہے کہ میرے بعد اگر کوئی نبی ہوتا تو عمر ہوتا، وہ اپنے لیے ارشاد کرنے لگے کہ تیرا دنیا میں آنا فضول ہے، کہ تیرے سے نبی علیہ الصلوۃ والسلام کی پاک ذات ناراض ہو گئی ہے. حضرت عمر رضی اللہ عنہ اپنے آپ کو کوسنے لگے. رات کا وقت ہوا، نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر کو بلایا. حضرت عمر تشریف لائے. حضرت عمر نے وہی سوال کیا کہ میں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نے 3 سلام آپ کو کیا، آپ شاید ناراض تھے مجھ سے. نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ناراض نہ تھا. ایک بات میں بتا دیتا ہوں کہ دنیا میں جو کچھ بھی ہے اس سے زیادہ محبوب مجھے آج ایک صورت ملی ہے، اور وہ صورت ہے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، سورہ فتح. آج اس کی فضیلت کے بارے میں بات کریں گے اور اس کے فوائد کے بارے میں بات کریں گے کہ جو شخص چاہتا ہے کہ اسے زندگی بھر کامیابی ملتی رہے تو وہ روزانہ سورہ فتح کسی بھی وقت اول آخر درود شریف 100 مرتبہ پڑھ کر، اس کے بیچ میں سورہ فتح 3 دفعہ اور سورہ نصر 3 دفعہ پڑھ کر دعا کرے اپنے ہر مقصد کے لیے. اللہ ہر کام میں اسے کامیابی دیں گے. اور رمضان شریف کے چاند نکلنے کے بعد اس کو دیکھتے ہوئے سورہ فتح 3 دفعہ پڑھے، اللہ پورے سال کی روزی میں فراوانی کریں گے. اللہ پاک ہم سب کے عمل کی توفیق عطا فرمائے. جس ساتھی کو بھی کوئی بات معلوم کرنی ہو تو ہم سے کمنٹس کے اندر معلوم کر سکتا ہے. جزاک اللہ فی الدارین. السلام علیکم ورحمۃ اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا وَيَنصُرَكَ اللَّهُ نَصْرًا عَزِيزًا. هُوَ الَّذِي أَنزَلَ السَّكِينَةَ فِي قُلُوبِ الْمُؤْمِنِينَ لِيَزْدَادُوا إِيمَانًا مَعَ إِيمَانِهِمْ
ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبكم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما سيقول
المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتول يعذبه عذابا أليما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أغفركم عليهم وكان الله بما تعملون بصيرا هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات
لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما صدق